قرآن دا ڈیرا او تیرا مذہب سیرا سارا موسن بھائی محمد رمضان صاحب اللہ کو ایندا اتنی سادگی دی طبیعت بڑھائی ہے میں تو آدھا ہی واسطے زکات ہی چاہیے ول اج میں کو من گیا او لوگ ہے بیٹھے ہیں جو ترائے جی ہر اللہ جلسہ تھی دا رہے تو مولوی جی بکرے مسال و خطیب بجرے الحمدللہ پرسی تو عبد الکریم شاہ یاد آ میری تو زیارت کرو تو یہی کافی کیونکہ میں بڑا خوش قسمت ہوں کیا خوش قسمتی ہے میں اب بھی ہکے تے رب بھی ہکے جیدہ ہکے اوہ سبحان اللہ کون مٹھا دا بادشاہ دے ہکے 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 ہک دی ہر جا ہر کئی کو سکے ہک کو جڑا نو کر جانے او کافر مشرق ہے او ہکے تو سادے لوگو جلسہ مکسی کئی بڑے گھرائی میں پہنچ رہا تھے کہ سن اے جڑا رمضان صاحب نا صدیقی او مولوی سنے دے نبی کو دی منے دے کبھی تر پیو کو منے دے میں مولا مو وچ تھکا نکلن اوے نبی بولے نور جا کرنا نکلن سبحان اللہ اے سارے پیٹ نہیں حرم گیٹ ہے جتا کو سمجھا کھڑا ہے سے کوئی نیکی کرو نہ کرو مولوی صاحب کیا کروں آجے بارہ دی رات کو دیکھ رہا حلوہ دا پکا تے بھاری تدہور کو جول جنت لگیے تھے اتنی آسان جنت وہ پچھلے سال ہیں میں جام پڑ گیا یہ بارہ دی رات ہے یدرہ دیکھا باہر بتیاں روڈ تے بتیاں برامدے تے بتیاں اتے بتیاں میں کہ یار ہے تکو ورنے دل لانا بندے ازاد مل دے سرا سی انہاں کیا فی صاحبہ اتا دیکھ کنڈیا لگیا کھڑی نی بجلی چوری دی جیو جیو بڑے تھی وہ کیا کری کیڑے پاسے سے ٹر گئے اوے بڑے نبی دا امتیا تیرا مقام اچا تیرا پروگرام اچا جڑا مذہب ملے او اسلام اچا جڑی کتاب ملیے او قرآن اچا جیڑا نبی مل او خیر الانام اچا مبارکہ ہوں منی مکہ تیدا مدینہ ہی تیدا مکہ تیدا مدینہ ہی میں تو دعا نہ سوا چار مہینے گزار آیا سارے دنیا فیصلہ کر دیتے جو پاکستان دے جڑے لوگ ہیں نا انہاں دا مقابلہ کوئی نہیں کر سکتا ایویں آندا پیا متیرا کچھ چا ہندوانا اچھا جاگ دے پے ہو اگو ہن پوچھے ہاں اشارہ کرن اکی متیرا پکڑو تے ہن باس پون لکھے نا انہاں متیرا پکڑے اے جول زندگی باقی ملاقات باقی بڑا دل ہا اج میں نبی دا جمنا سناونا ہا کیوں اے نہ آیا تا اندھارا ہا اے آئے تا جنگ منور سی اور پڑھے لکھے دوستو اما فرمین دیئے جیسے جارے مرا بچہ پیدا تھے مرے گھر بیوے دا تیل کہنا وہ فقریہ طور تے لکھے نے چار کروڑ تیرہ لکھ ازا معبوب دی خوشی دے کیتے میں کہ کیا کیتے گیٹ بتیاں میں کہ بھولا لوگا نبی دنیا دی بتیاں جلاواں نہیں آیا ایمان دی بتی جلاواں آئے اور میں آج اپنا وقت ہی خطیب کو دینا تے دعا کرے نا بادشاہ حیرانا سادہ بندہ کوئی ہو جا تہجد میرے پڑھ دے نا پڑھ دے کہ نہ کہ ہاں پڑھ دے جی جی روزہ بیٹھا ہوں اللہ سیاں میں تے کر بیٹھا تو مہربانی کر یہ تو سہ حضرات دی دعا ہے ماشاءاللہ اتھو شروع تھے پڑھ لے دروازے تک ڈٹ مرلا ول اگو آ گئے ہون والے انشاءاللہ اس پہنچ گئے ان قریب دیکھ سو اور تھی سبحان اللہ
تے بٹھے والے دوستو تسی خیال کرو ور ان چ رک کرے سی دیسی کون اللہ اے سنو جس قرآن دا ڈیرا اوتے رحمت دا بسیرا سبحان اللہ مولا دوست محمد قریشی رحمت اللہ علیہ فرمینیان میرے پیران کہ لوگو قرآن لا ریب کتاب ہے بے عیب کتاب ہے اور اللہ سے رحمت کیجئے اللہ زمین دے ورا رکھو جزائے خیر دے وے جو اون ماشاءاللہ ادھار کیتے دا کیجئے سی 5 جون تے او 5 جون تک یہ تھوڑی جی رقم ادا کرنی ہے او میں پرانا بندہ تیرے چہرے دے زیادہ دل کرے دے خیرات دے پیسے ہون تو کو تقسیم کر تے ایم ڈی کی جڑے وڈے وڈے ٹیٹر تے دے آندے نہیں آندے تے یہ غریب ہیں کوئی میرا بڑا سوال نہیں اج نیت یہ کرو اللہ میں کوئی توفیق دے میں کوئی قبول کر میں کوئی قبول کر کرنا کیا ہے اے 5 جون تک تک ادھار اتنی وڈی ادھار کون کرے دے اگر کوئی پٹھان کرے تو کر سکتے یا حافظ نواز کر سکتے یہ مجبے دے اندر اپنی اپنی طاقت کے مطابق اما فوت ہو گئی ہے اون دے سارے ثواب ابا فوت ہو گئے اون دے سارے ثواب اج وعدہ کرو جیویں جیویں اللہ توفیق دے دے 5 جون تک پہنچا دے سو او نہ ہو جے تو کچھ نہ سونا جلسہ سنائے کل پکڑی بیٹھے ہو دے میرا بچہ کون دوست ہے پہل فرماوے تے پہلا نمبر پاوے 10,000 5,000 راجا مبارک ہوئی آمین آکھو جی بوری دانا دی اللہ قبول فرما آمین آکھو یہ 5,000 دا اعلان کرو جا ور اللہ کو منگو جیوے اللہ دے دا آوے اویں جمع فرمے دیا سو سبحان اللہ سبحان اللہ ماشاءاللہ تھوڑی جی جلدی کرو جا اور نیت اے کرو اللہ میں کوئی قبول کر وڈا مہربان ہے ایو جا قبول کرے سی جے تئی قرآن پڑھی دا راسی زندہ راسو مرتبہ بلند موت آسی قبر منور مولانا بشیر احمد صاحب 1,000 روپیہ عاشق گھلو ایک گھلو زمانہ ہے جول اللہ سے کھل دیتے ہیں کس بات ماشاءاللہ تھوڑی جی ہمت فرما دے بھائی محمد عاشق گھلو وہ بھی ہے جی 3,000 دا انکار کہنی ہمسایا کیسے 1,000 صدیق دا بھی فاروق دا بھی عثمان چوتھا یار حیدر کرار ہاتھ اتا کر تیرا بیڑا ہی پار چار تا مرضی نہ رکھے نہیں کہ 1,000 بری بھڑائی دا آکھ چا جوڑا کٹ نعرہ تکبیر اللہ قبول فرما نعرہ رسالت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بھائی محمد حسین صاحب نام بھی اچھا کام بھی اچھا ماشاءاللہ ہمت فرما دے میرے بھائی وہ 1-2 منٹ دے اندر حصہ چل لاؤ کتنا سہی 5,000 نہ تو محمد آدم خان اٹھی رکھو باہر تھوڑا کھانا کر چلو 5,000 اللہ قبول فرما نہ نسین جاؤ وقت بہت تھوڑے ماشاءاللہ آج نہیں اٹھ باندھ کمر کیوں ڈرتا ہے پھر دے خدا کیا کرتا ہے تسا چلے ویسو میں چلا ویسا یہ باقی راسی زندہ راسو تب بھی زندہ باد موت آسی تب بھی زندہ باد ماشاءاللہ جتنی توفیق ہے 5 دیئے 10 دیئے وعدہ اج ادائیگی جون اچ کیا مانا کئی مہینے 200 دے دے سو 1,000 دے دے سو 500 دے دے سو سارے مجمع دے اندر ایک وی بھرا مگدا ہتھ کھڑا کرتے آکے حافظہ تو سارا پرانا خادم ہی اسا اللہ دے دین واسطے کیا کرنے پئے ہوں حصہ پر لے دوں 5,000 4,000 کو غریب ہے تو 2,000 واہ وری اتیا ہوں بھرنے لکھا ان 1,250,000 روپیہ الحمدللہ اللہ جزا دے ویس کچھ حصہ رلا گی دیس کچھ باقی ہے تے وظیفہ پڑھ دے دعا کریں دے اللہ قبول فرمے دے وی بھرا ہتھ کھڑا جا کرو میں نیک کہنی مسافر کی دعا اللہ قبول کریں دے
ایو جی دعا کرے سا تے پھوک مرے سا توری برے کی جنت وچ وائی لگسی ماشاءاللہ ہتھ کھڑا کریں دے آو ایران سنیں دے آو نعرہ تکبیر بابا میرے ربا ای میرے بھائی کو زیادہ درجہ عطا فرما جدا ہزار فرمائے حاجی غلام رسول اللہ کر قبول باقی انی بھیرا پورے دے جلدی فرما لو اتنے غریب کہیں بھی اتنے بڑے بیٹھے ہوئے شادی کریں دا دیکھ تے بتیاں تے ادھار چاہیں دا دیکھ ہر کہنال وعدہ نیند وچ دے ساں برادری ای کو ستری کھاندی دے گئی سویرے اٹھے ای میں تھیا بیاری میں راہ دا پروتھا ٹکر بچہ پی انی بھیرا 2000 4000 محمد نعمان صاحب ایک بوری باقی 18 بھیرا آپ دیکھو کتنے بڑے بڑے بزرگ ساری چوکوں میں زیارت کرائی ہے کیا نام 18 وہ لکھائی بیٹھے یہ میرا ماڈا جی 18 میرا اللہ سارا کو قبول فرما آمین تھوڑی جی اچھی بھائی ہوں اج کل حالات یہ جو ہیں جیڑی سبزی کو ہاتھ لاؤ میں چھتی تھی پی جو پیلا دے بھونی تو بڑھ تو سارے صدر کو وزیر اعظم کو اللہ جزا دے وے پرسو اخبار لکھے نے کہ میں اتنی ریت کرتا ہوں کیڑی شہر دی حفیظ اللہ صاحب 2000 محمد الیاس ہر میدان پاس آمین باقی بندے 15 کتنا ایک پوری اللہ قبول فرمائے نام ارے غلام شبیر صاحب 2000 باقی بندے 14 یہ دیکھو یہ 9000 علی سامی ہے اللہ پاک دیکھو قبول کرے ماشاء ظفر صاحب دا 1000 باقی بندے 13 یہ چپ کی جی بیٹھو نہ منگو اللہ کو نا دادا جی کریم بس گھلو رحیم بس ماشاء اللہ ایک مانا ہے ماشاء اللہ باقی بندے 11 تھوڑی جی رفتار کر دو تیز نا غلام شبیر صاحب گھلو 1000 اللہ قبول فرمائے یہ ساتھی دیکھتے نام بن امیر معاویہ صاحب 500 اللہ قبول فرما باقی بندے 2000 اچھا 2000 ہے کیا نام بیٹا او محمد صاحب باقی بندے 8 اللہ سارے مجمعہ بیڑا جنت دھک امین آکھو امین یارہ تو 8 گیارہ تو ترائے آ گئے تو گیا ہوا باہر وہ آ گئے نہیں آپ سبحان اللہ 8 پھرا اللہ دے قرآن واسطے دل سونا کر تے لکھا تے جائی جنت پا انشاءاللہ 2000 2 بوریاں بوری دانا دی یہ دیکھو کتنی بڑی ہمت کی تھی اسی غریب گھر دا بچہ ہے رحیم بھائی صاحب 1000 باقی بندے 6 تھوڑا جا جلدی تھی 2000 آیا تھی چار عبدل باسط ماشاء اللہ باقی 5 بھیرا وہ جی میں نظر مرضی آوے میں شریف بندہ میں تازہ سب دہی سر آدھے آپ کو انشاءاللہ مچ ماشاء اللہ سر 5 بھیرا کم لکھاں دا کیتے انشاءاللہ والا سو ایک نقشہ بیا ہو سی تو میں کو پیارا ہی واسطے لگ دے
بیوڑے میں آواں آدھے چاچو روٹی کھاسو کہ جی آ گدی آواں پیندے ولدا نہیں اپو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ صرف پنج بھرا نا سہی ملک اللہ وسایا اللہ رنگ لایا موت دے بعد خدا سارا کو جنت دکھایا باقی بندے چار ہاتھ تک رہے سی بیڑا ہی پار دو ہزار ماشاء اللہ چار بھرا میرا بھائی انکار کہنی چاہیے نبی دے وڈے یار چار ہے چار لکھو مت والو آخر پنج تن کو نہیں میں نے دے ایک مری نو دے لکھا جائے اللہ قبول فرما باقی بندے ترایا کو انشاءاللہ آئے کئی دوست آ جائیں حافظ تو چندہ شروع کر دی تھی یہ غریب لوگ ہیں اللہ دے غریبا کو تو میں قبول کی تھے غریبا مبارک ہو بھی کیری شاید ہی فرمایا غریب جنتی ہوئے تھی امیر جنتی ہوئے غریب جنتی امیر جنتی کو 500 سال پہلے ویسی باوے غریبا تیرا مقام میں چندہ شروع کی تھے بڑا وال وال دل کرے دے یہ بدل بھی بولے محمد افضل نام بھی اچھا ماشاءاللہ سبحان اللہ پڑھو سارے آپ جان دے اج کل کیا حالات ہیں یہ بارو جوان گیٹ بناونا دے آئی تے اکھے اس بجے ویلے جلسہ تھی سی انشاءاللہ میں تو کو پیسے بقایا دے رہے او دے دے سا کچھ دے آئے سارے ایمانی آ تھا کہ ہزار ہزار دو اے نما تھا ڈو ڈو دو بس سارے پڑھو دا بسم اللہ الرحمن الرحیم مجھے بدھات چمارو کو 500 کو 1000 یہ گیٹ نہ ہوئے سی قرآن اعلان کر دے کہ جی ربا انہ میری عزت کیجئے تو انہ دی عزت فرما ماشاءاللہ ماشاءاللہ میرے بھائی دا 500 روپیہ یہ میرے بھائی دا 1000 اللہ قبول فرما بارس کر دو اللہ تو رحمت واو غریبا اللہ قبول کری آمین آکھو ماشاءاللہ یہ تو بارش تھی من لگ بھی اللہ کئی بندے ہاتھ بندے میں دے ہاتھ چھڑا تے جیب وچ پوا تے قبول ہی فرما ماشاءاللہ یہ 100 روپیہ اللہ قبول فرما او جیب وچ ہاتھ کمرے دے زیادہ کرنے دی توفیق عطا فرما یہ ہو دیکھو ماشاءاللہ تیرے واسطے انتظام کیتے کھاون دا اللہ اے 250 قبول واہ بھائی واہ مگر تھوڑا چندہ کیوں دیتی آج اللہ مٹی کیوں چھوڑی رہی ہے اللہ 250 قبول فرما اللہ 100 قبول فرما بس یہ بارش کر رہو نا اللہ کرو تے رحمت ہی بارش کر رہے کتنی ماشاءاللہ جوان ہمت کی دیئے اشتہارات کانات تمبو بس ماشاءاللہ 100 ماشاءاللہ 100 پیسے میں کاغذ خالی ہوا اللہ اے 100 قبول فرما ماشاء اللہ ختم تھے ابا کتنے ابا کو دکھا کتنے ایک ہے نہیں اللہ 200 قبول فرما اللہ 150 قبول فرما اللہ 100 قبول فرما اللہ ایک بندہ قابو حد بندی میں نے حد چھوڑا اللہ 100 قبول فرما ماشاءاللہ واہ بھائی واہ نعرہ تکبیر اللہ 600 قبول فرما آمین تسا حضرات بھی ہمت ہے جو انجی حوصلہ افزائی انشاءاللہ ثم انشاءاللہ ایوال ہے ایو جا شریف آدمی جو میں ہوں کیا تعریف کرا اتفاق ہے جو مرات ہی
میرا بچہ مشکات پر جاوے اکھے ابا اج تمے کوئی جلسہ لکھا یہ پوتری وی جلسہ ہونی آ دیکھ نعت خوانی نو مصرے پڑھسی دعا ہی کرے جو اللہ کو کامیاب کرے اللہ تو کو عطا کرے۔